سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ زالبول پارٹی کارکن ءِ عیادت ءِ واستہ اسپتال ءَ سر بوتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ زالبول کارکن رابعہ خواجہ خیل ءِ عیادت کتگ ءُ نیک واہش اظہار کتگ۔ زانگ بہ بیت پارٹی کارکن رابعہ خواجہ خیل ءِ طبیعت پارٹی یوم تاسیس ءِ مراگش ءَ ہراب بوتگ۔ بلوچستان اسمبلی باسک مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ، بلوچستان ءِ جیڑہ ءِ گیش گیوار فوجی آپریشن نہ انت، گپ ءُ تران ءَ ہم جیڑہ گیش گیوار بوت کناں۔ بلوچستان ءَ آپریشن ءِ جار جنگ بوتگ، سندھ ءُ پنجاب ءَ سی پیک ءِ دومی پیز ءِ سرا کار بوگ ءَ انت۔ یونیورسٹی آف بلوچستان ءِ نودربر ءُ فیکلٹی ممبر ءَ ہیڈ کوارٹر ایف سی بلوچستان ءِ تر ءُ تاب ءُ آئی جی ایف سی ءَ چہ گند ءُ نند کتگ۔ ہیڈ کوارٹر ایف سی آمد سرا فیکلٹی ممبر ءُ نودربرانی نیمگا چہ یادگار شہدائے سرا سلامی دئیگ بوتگ۔ نودربراں قیام امن ءِ واستہ شہیدانی قربانیاں خراج تحسین پیش کتگ۔ تعلیمی وفد ءَ ایف سی ءِ بارڈر مینجمنٹ، سیکورٹی، اسمگلنگ ءُ منشیات ءِ گرودار ءُ ایدگہ فلاحی کار ءِ درگت ءَ بریفنگ داتگ۔ بلوچستان تعلیمی بورڈ ءَ مزنیں پیمانہ ءِ سرا بے قاعدگی دیما اتکگ۔ ڈی جی اینٹی کرپشن عبدالواحد کاکڑ ءِ ردا محکمہ اینٹی کرپشن ءَ بے قاعدگی تحقیقات بندات کتگ۔ بورڈ ءِ افسرانی سرا امتحانی مراکز ءِ بہر زورگ ءِ بہتام انت۔ ایف سی سی ءِ نودربراں چہ زر زوران ءَ گیشیں نمبر دئیگ بوتگ۔ بلوچستان سرکار ءَ 30,000 باصلاحیت ءُ ہنرمند ورناہاں روزگار ءِ واستہ درملک ءَ دیم دئیگ ءِ گامگیج بندات کتگ۔ اے درگت ءَ جرمنی، رومانیا ءُ سعودی عرب ءَ گوں معاملات طے بوتگ انت۔ اے پروگرام بلوچستان ٹیکنیکل ایجوکیشن ووکیشنل ٹریننگ اتھارٹی نیمگا چہ بندات بوتگ۔ اولی مرحلہ ءَ 6000 ورناہانی درخواست جم بوتگ انت۔ ایشانی اسکریننگ ءَ پد تربیت ءِ عمل بندات بیت۔ کاؤنٹر ٹیررزم ڈپارٹمنٹ، سی ٹی ڈی ءَ کراچی ایئرپورٹ وت کش ارشی یک مقدمہ درج کتگ۔ سی ٹی ڈی بنشون ءِ ردا کالعدم بی ایل اے مجید بریگیڈ ءِ ایم اے کمانڈر نامزد کتگ۔ نامزد ملزمانی تہا تراک ءِ ماسٹر مائنڈ بشیر احمد بلوچ عرف بشیر زیب ءِ نام ہم ہوار انت۔ چوشکہ عبدالرحمان عرف رحمان گل ءَ ابید نجی بینک، حب چوکی آفیسر، اکاؤنٹ ہولڈر نامزد انت۔ پاکستان اسٹاک مارکیٹ ءَ تیزی رجحان انت۔ بیپاری ہفتگ ءِ اولی روچ ءَ اسٹاک مارکیٹ ءَ 1,02,000 ءِ پوائنٹ ءِ حد گوازینتگ۔ گوستگیں ہفتگ ءَ 100 انڈیکس ءَ 1,01,357 پوائنٹ ءَ بند بوتگ۔ لاہور ءِ فضائی معیار انگت داں گہتر نہ بوتگ۔ لاہور دنیا ءِ آلودہ شہرانی لڑ ءَ اولی نمبر ءَ انت۔ چوشکہ شہر قائد دنیا ءِ آلودہ ترین شہراں سیمی نمبر ءَ انت۔ ماہرینانی ردا شہر ءِ فضائی معیار جان سلامتی واستہ ہراب انت۔ مہلوک احتیاط بکناں ءُ ماسک ءِ کارمرز بکناں۔ محکمہ موسمیات ءَ پیشکشی کتگ کہ باندا چہ کراچی ءَ ترندیں گواتانی رد برجاہ بیت۔ محکمہ موسمیات ءِ ردا شہر قائد ءَ شپ ءِ وہد ءَ درجہ حرارت 16 ءَ بگر 18 ڈگری سینٹی گریڈ ءُ روچ ءَ درجہ حرارت 29 ءَ بگر 31 ڈگری سینٹی گریڈ ءَ داں بوگ ءِ گمان انت۔